در مکتب اینترنت جمهوریوی برای کودکان یتیم در ناحیه رشت صف خوانندگان فعال با لیاقت خیلی زیاد است. اگر شما از کارمندان پرسید که کدام خوانندگان فعال را نامبر کنند، بیشک در قطار آنها محمد اقبال را نیز نام میبرند. او پسرک ظاهرا آرام و شرمگین و خوشمعامله است. بنابر سبب‌های اولوی و نبودن شرایط تعلیم، او را مادرش به مکتب اینترنت آورده است. محمد اقبال که الکی و خواننده صنف 11 می باشد، دادر او را امرالله در صنف 6 تحصیل میکنند. تقدیر آنها همین است که آنها از پدر محروم شدند. خانه ندارند. الکی نه بنای ساختمان خانه‌شان را آغاز نمودند. مادری تنها دارند، به همین خاطر که آنها از پدر محروم بودند و در قشلاقی که آنها در دهه‌ای که آنها زندگی میکردند مکتب از آنها دور بود، به خاطر تحصیل کردن به مکتب اینترنت آوردند. پدرم وفات کرد سال 2001. در سبب در قشلاق مکتب نبود، مکتب نساله بود تا صنف نخواندم. بعد 10-11 جامعه مرا همراه دادرم مادرم به این مکتب اینترنت آورد. محمد اقبال پدرش وفات کردگی از صنف نهمش به این مکتب اینترنت ناحیه رشت آمدش. سبب این که هم از حساب کم بضاعت بودنشون، هم به پدر بودنش. بعد من با محمد اقبال هم صحبت شده، گفتم که کدوم سبب ها خاطر شما مکتب اینترنت آمده؟ در جواب فقط یک گپ زد که وقتی که من در قشلاق بودم، قشلاقی ها همینجا تحصیل میکردن، یک جور در سیستم هم صحبت شدیم که در کدوم مکتب درسای خوبتر باشه. در جواب گفت که آدم خواهد که آینده یگون چیز شود، فقط مکتب اینترنت شهرک نواباد. در این مکان محمد اقبال تنها نیست. از او پیشتر دادرش را نیز به اینجا آورده بودند. امرالله دادر محمد اقبال را ما هنگام درس ها در صف 6 پیدا نمودیم. مناسبتش با دادرش خوب است. او مادر دارد. مادر او یک شخص بزرگ است. همه وقت درباره خواندن و من بعد دوام دادن دانش بچه‌هاش همه وقت دقت جدی میدهد. رفت و بیا میکند، با ما همکاری دارد همه وقت. مادر محمد اقبال مادرم مرا گاه خبرگیر میاد، سبب که راه دورای مثال شرایط نیست یگون چیه همین دیر خبرگیر میاد. من میخوام که من مادرم یاد میکنم و میخوام که من در پیش مادرم باشم و باید 2 هفته پس جواب گیرم، بعد پیش مادرم روم. معلوم شد که امرالله از برادرش دیده شرمگین‌تر و کم‌گپ‌تر است. هر دو برادر در مکتب اینترنت از شرایطی بود و باش و تحصیل قناعتمندند. محمد اقبال یکی از خواننده‌های فعال مکتب می باشد که دانش خوب دارد، انتظام خوب دارد. در همه محفل‌ها، در همه جمعیت‌ها او فعالانه اشتراک می‌کند. و محمد اقبال در آینده آرزو دارد که به دانشگاه تکنولوژی تاجیکستان داخل شده یکی از سازندگان بنیادکاران جامعه و وطن خود شود. بسیار جای خوب است و بسیار چیزها رو از اینجا ما آموختیم. همش درس خوانی، بعدی درس با رفیقایم شدن، همش مقبول ما. محمد اقبال نهایت بچه فعال است. در کارهای جمعیتی، در درس ها هم باشد، در چیزی باشد، نهایت آدم فعال است، پیشقدم است، در درس ها خوب اشتراک میکند. یگان کمبودی از این حسابا ندارد. ما در جمع خونیم و بعد درس ها بازی میکنیم، قطعی بچه ها در جمع شنیم افسانه گوگ مینیم. هر دو دادر تحصیل خوب دارند، ولی نشان دهنده های محمد اقبال خوبتر بوده است. او با قبل در اینجا حیاتی فعالانه به سر میبرد. مشغولیت های زیادی دارد. مشغول شدن به نمودهای گوناگون ورزش و سیر و گشت با دوستان از جمله مشغولیت های روزمره محمد اقبال میباشند. محمد اقبال خواننده خوب است، انسان خوب است، رفتار خوب دارد.
фақат ягона вай азият аз он мекашад ки вай бепадар аст. ба ҳамин хотир дар роҳи ҳалли баъзе масъалаҳое ки дар оилашон аст вай фарзанди калони оила аст ба вай мушкилӣ меояд. беҳад муносибатшон ба ҳамсинфонашон ба хурсоло ба муаллимон мураббиё ниҳоят хуб аст. ёрдамчии хуб мебарояд аз Маҳмад Иқбол ки бо ёрии муаллимо шабо ки хонандагонро ба дуяи шаб меспорем. Маҳмад Иқбол, Некрӯз, Юсуф ино одамоянд ки ба хурсоло ёрӣ мерасонанд шабона берун баровардан дарун даровардан ягон проблема намешавад. барости вақте ки Муҳаммад Иқбол ба мактаб ворид шуд ман он касро намешинохтам, лекин бародараш дар ҳамин мактаб мехонд. вақте ки ман аз он бача пурсидам ки аз куҷои аслу насабат ба ҳамаш ошно шудам. бачаи наз характершам қадар бад нест, бачаи мулоим ҳаста, лекин тарафти дарс тайёр кардани дарсам аз саволу ҷавоб нисбати ҳамсинфонашон ба муаллимон нақс аст. Иқбол 3 сол шуд ки дар ҳамин мактаб мехонад ва аз аввале ки ман инҷаро хеле хуб медонистам вай омад, ман бо вай шиносидам аввал ва дӯстӣ пайдо кардем. яъне аз ҳамин сабаб шуда вайам мешиносам ва дӯсти ҷонӣ ҳастем. дар ҳамаи кору бор якҷо ҳастем. агар ягон дарс ё ки ягон чинда вай чӣ бошад надонад ё ки ман надонам, ёрдам мекунем ҳамдигара. ман аз он хурсандам ки дар ин ҷо омадам, бисёр шиносои нав пайдо кардам ва дарсҳои хуб омӯхтам. бисёр чизҳоро дар интернет ёд гирифтам. вай ба ман ёрдам менамӣ дарсҳо агар ягон ҷоша нафаҳмида мерам мегӯмашам, вай мефаҳмам ҳам ҷой нафаҳмида. бар замин ҳама Муҳаммад Иқбол боз шуғли дигаре дорад ки аз ин ҷиҳат ҳама бештар ӯро суроғ мекунанд. замони ҳангоми шабонгаҳ лаҳзаи тафриҳи бачаҳоро рӯйнавор меовардем. Муҳаммад Иқбол бо садои форам сурудхонӣ мекарду дигар бачаҳо дар атрофаш ҳалқа зада ӯро гӯш мекарданд. مبارک شهریار حسن شاهی وطن داره وطن داره وطن دار. من کمتر مقصد سرودخوانی کردم میتونم و خیلی چی کسبه که باشه حرکت میکنید. براستی همین رو گفتم میتونم که وقتی که در مکتب یگون جشن میشود، یگون جشنی خو ایتونه باشد، خو یگون نوروز یگون چیز باشد، یگون هنرنمایی که میکند، خو سرود میخواند، خو یگون حجویه که میکند، یگون صحنه‌چه میگذارند. سوری وقت بچه‌هایی که در حدود خوابگاه هستند الکی میرسوند یوریاشون رسونده میتوند. ایو ای اهل دل ای اهل کشور، ایو ای مردمی آزاد امین بر. маълум шуд ки Муҳаммад Иқбол сарояндаи ин макон низ будааст. овози форами ӯро дида ҳама бачаҳо хоҳиш мекунанд ки дар маҳфилу чорабиниҳо сурудхонӣ кунанд. ҳатто аз рӯи ҳунараш Муҳаммад Иқболро бо тӯҳфаву ифтихорномаҳо сарфароз низ гардонида буданд. дар чорабинои мактабӣ бошад, кадом чорабина бошад, хоҳ иди наврӯз бошад ё ки соли нав бошад ё ки чизе ки бошад набошад, дар ин чорабиниҳо Маҳмад Иқбол ба гуфтани бигем ки байтҳо суруд мехонад, маҳфилро хушдил лайм мекунад, гарм мекунад. истеъдоди хуб дорад дар сурудхонӣ. наврӯз ки ҷаҳонӣ шуда буд, сарпарасти мактаб интернат аз тарафи Содиратбанк дар ин ҷо иштирок доштанд ва дар он ҷо мо фаъолона иштирок кардем ва ба тӯҳфаҳои чӣ сазовор гаштем. дар мактаби мо бисёр ҷамъоматҳо ва бисёр маҳфилҳо мегузаронанд ва дар он ҷо аз тарафи маъмурияти мактаб ва аз тарафи ҳукумат ба мо бисёр ифтихорномаҳо ва дигар чизҳо тӯҳфа мекунанд.
ها واقعا جهتی عجیب دیگر محمد اقبال این دوستی با دیگر خوانندگان مکتب اینترنت است. او را همه بچه‌ها احترام میکنند و محمد اقبال نیز میکوشد که همیشه با همه دوست باشد. بعد خوراک باشد یا که بعد درس باشد یک جا رفته شده صحبت میکنه، فکر همدیگر را گام میزنیم، چی کمبودی داریم چی داریم همشه به همدیگر میگیم. از همین سبب شده ما دوستی جانی. دوستان اصلا سه نمون میشوند: دوستی نانی، دوستی جانی و دوستی زبانی میشوند. دوستی نانی یعنی این مثلا که او با تو همیشه تو رو نانی تو رو میخورد و تو رو دوستی نامی باشد، میگه که من با تو دوستم، خیلی من با تو دوستم. دوستی جانی باشد همیشه در غم و شادی تو هست. با این مکتب آمدم با مانند نکروز، یوسف جان، محمد اقبال و این دوستا مرا به نهایت دستگیری میکردن. از همان زمانی که من آمدم در مکتب مذکور مرا آنها بسیار دستگیری میکنن و مثلا من اگر یگان چیزی را نفهمم از آنها میپرسم، اگر وای ها نفهمم از من میپرسن. همین خیلی دوستی ما به نهایت قوی است. من با محمد اقبال 3 سال میشود که دوستی دارم و در یک صنف میخونه. وقتی که وای آمد من میخوندم در این مکتب و سبب شرایط چون نبودن بر این مکتب آمد، در اینجا تحصیل خود را ادامه می‌دهد. نه اوقا سیقی بد نمیشه در جندقتی دوستو یا باز منه زیق نمیشه. شال لحظه‌ای که با رفیقانم شده یگان شوخی میکنیم، یگان چی میکنیم یا همراه یگان معلم یگان چیزای خوب از خود منیم، شال وقتی که همون چیز در کار میشه هموی به خاطر میزنه که من همیشه سخنم مقصد دهانی همون معلم گرفته بودم. ولی بر این همه نگاه نکرده محمد اقبال شغل اساسی خود را خواندن میپندارد. در همه درس‌ها پیوسته فعالیت خوب نشان میدهد. از استادان دائم میپرسد و برای داخل شدن به مکتب عالی و ادامه تحصیل تیاری جدی میبیند. استادان نیز در نوبت خود کوشش میکنند که محمد اقبال در مکتب اینترنت نقص خوانده من بعد در مکتب عالی تحصیل را ادامه دهد و در جامعه موقع سزاوار را صاحب شود. امسال خوانندگان ما 20 نفر مکتب رو ختم میکنند. در بین آنها مثلا یوسف جان، اقبال و خوانندگان دیگری هستند که در بین ما فرق میکنند. هم در علم‌های دقیق هم در علم‌های دیگر آنها ماها رو بسیار در وقتی مثلا درس گذاشتن از سوال و جواب یا این پرسش‌های زیاد استفاده میبرند و رفیقانشون در وقتی درس‌های یاری میرسونند که بیرون از درس اومده مشغولیت‌های الهوایی میگیرند از معلمان. از در همه فن‌ها فرق ندارد، ای فن فیزیک است، متماتیک است، فن تاریخ است، کدام فنی که نباشد و اومده درس‌های الهوایی میگیره. در کورس‌های فنی بسیارتر این با فن همین کامپیوتر مثلا فیزیک اینها شوق هوس زیاد دارد. و دو باشید با ما هم صحبت میشود. محمد اقبال میاد در هم صحبت شده معلم ما فکری دانشگاه داخل شوی داریم. ما با وی صحبت ها دادیم که نصیب باشد با واسطه کوتای پرزیدنتی با یاردم ما انشاءالله شما را در کدام دانشگاهی میخواهید دانشجو کرده و خلق و وطن خدمت میکنید. میگه که من میخوام که آموزگار شم و رنگی که چون در ما شاگرد که هست نمیخواد که شاگرد پیدا کنه، در شاگرد پیدا کنه با اونها درس یا تربیه یعنی همین ترکنه رنگی که این خودش رو خیلی که بی پدر بود در مکتب اینترنت که خوندگی بود میخواهد که همین خیلی شاگردان رو تربیه دهد و خوب به وی رساند. من کلام شوم فن زبان و ادبیات رو دوست می‌دارم و میخوام که همه مکتبان ده بخونم و معلم زبان و ادبیات شوم. قهرمان ما محمد اقبال جهت عملی گشتن آرزوهاش جهد و تلاش میکند.
همچنین اکنون میخواهد که همراه با مادرش و دادرش باشد و با هم زندگی کنند. ولی این همه آرزوها را میخواهد پس از تمام کردن تحصیل در مکتب اینترنت و صاحب کسب شدن عملی گرداند. برایش برار میخواهد